ها گئوسو اهو چيو هئي نه پر لانچر نالي. ها پڄي ويو آ مان وٽ. ها مان چوانء ٿو تون ڏهن ڳوٺن ٻين سان به جهيڙو ڪر اهي هڪ ئي کوڙ اٿن. بابا وڏي مشڪل سان مان کڻي آيو آهيانس. ها. اهو ته وچون اچ، هيڏهون چونڪي ٿي، هيڏهون هيئن وچون اچ، چار پنج ماڻهو وٺي آ، هي کڻي وڃ تون، مهينو تو وٽ هجي، بس نه. ڇو ڙي يارن جي مٿون سر به قربان، ايترو نه ڪندم مان تنهنجي لاء. تو ائين مان کي لوسي سمجهيو هو نه. مان اچي بيهان ها، ظاهر ٿيندم، مسئلو ٿيندو، توکي لانچر ڏيان ٿو نه. ها. الائي تون وري پاڻ کي پٽين پيو، مان کان جيڪو ٿي سگهيو مان تنهنجي مدد ڪندم. مان انهن تي ٺهراء ٿو ڄڻان. انهن مان سان به ناجائزي ڪئي هئي. کڻي وڃ ڀلي تون، توکان مٿي آ. ها موڪلين پوء مان ڏي فون ڪر. ٺيڪ آ نه؟ يارن جي مٿان سر قربان. اٿ مٿي. اڙي صاحب چو با. صاحب ابا. هي نمبر تنهنجو آ نه؟ ها سائين اهو منهنجو آ. اهو ئي آ. ڪاٿي آ لانچر؟ ڪنهن جو جهيڙو ڪاٿي آ جهيڙو؟ جان ڇڏائي. سائين. ڇا نمبر تنهنجو ٽريس تي لڳل هو سڄو ٿاڻو ٻڌي پيو تنهنجي ڪال. ڪنهن سان ڳالهائين پيو لانچر ڪاٿي آ؟ ڪهڙي ڪنڊ ۾ پوريو ٿي لانچر کي؟ ابا هيڏي ته ابا. سائين مون ته ڳالهه ته ٻڌ. اڙي هيڏي تو جهڙي چمچن تي. ابا هڪڙو منٽ. سائين سائين نمبر ٽريس ٿي ويو آ همراهه پڪڙيو آ بائي پاس جي وٽ ۾ هڪڙو ڪو پراڻو کنڊر آ لڪڙا هوٽل جي پويون سائين سڄي نفري پوليس سڄي ضلعي جي پوليس گهرايو سائين. اڙي جهلي اچ بابا. ثبوت سائين ثبوتن سان پڪڙيو آ ڪال رڪارڊنگ آ موبائل مان هن کان کسي آ همراهه به پڪڙيو آ ها سائين لانچر ستن ڳوٺن سان جهيڙو مهينو راهه سڄي رڪارڊنگ ٿيل آ سائين جلدي جلدي پوليس موڪليو سائين جلدي موڪليو. تنهنجي خبر پئي ٿي. ٻيو ڪهڙا ڪهڙا ڏوهاري آهن تو وٽ؟ سائين ڳالهه ته ٻڌ نه منهنجي ابا. ٻيو ڪهڙو ڪهڙو سامان آهي تو وٽ؟ هٿيار، بندوق، بارود، بم، بلاس ڇا ٿي؟ ڪجهه به ڀا ناهي اسان وٽ ڇا آهي لٺ به پوري ناهي. هي باقي ڪال تي جو حوالو ڪرين ٿو هي ڪير آ؟ اهو چوان ٿو ٻڌ ته سهيون نه. ڪير آهي؟ هي لعنت آ. لعنت آ لانچر آ لعنت آ. لعنت آ. هي تباهيون هي وٺ سٽ لعنت. اڙي صاحب هاڻي تون ته لٽار اڇي ڏاڙهي ٿي ته پوء لٽار نه ڪيو اٿم توکي. هاڻي ڳالهائين ڪيئن ٿو تون جمعدار سان. اهو ابا هي هن ڇوري جو نالو آ لانچر. ڪنهن جو نالو آ؟ لانچر نالو اٿس. هو لانچر ناهي جيڪو هڻبو آ. توبه ڪر ڀا سائين لٺ به گڏي نه کنئي آ. پوء لانچر لانچر جو چئي ٿو. لانچر هن به. بابا هن لوسي تي يقين نه ڪيو. ماڻهو جو نالو ڪيئن لانچر ٿي سگهي ٿو. لوسي هو لانچر. صاحب فون آئي. سر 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 ايس پي صاحب جي سائين سر بلڪل پڪڙيو آ سر جي سر جي اوڪي سر. صاحب چئي ٿو هن کي ڊائريڪٽ تعلقي واري ٿاڻي تي نه رکو جيڪب آباد گيلي کڻي چوس. هاڻي به ٻڌاء ته لانچر ڪاٿي آ. ابا لانچر هن جو نالو آ ڇوري جو. ڪهڙو آ گهرائيس. هي پڦيء جو پٽ آ. ان جو نالو لانچر آ. ها. گهرائي. بس ٺيڪ آ اچ تون مان سان گڏ. سڏ ڪريس. سڏ ڪريس تو. و لانچر هيڏي ته لعنت ويل ۾ پياسي. هي آ. او هي هيڏي ابا. سائين پڇوس نالو ڇا اٿو. نالو ڇا ٿي ڙي؟ لانچر خان. بس هن جو نالو آ. چشمو لاء ڙي. ها ڏسائس. اڙي هي هو لانچر ته ناهي جيڪو فيس بڪ تي مشهور آ. اهو هيئن ڪلهو ظاهر هوندو اٿس. ابو. توکي ابا چيم ڇا ابا منٽ ۾ تون مٿي به فون ڪئي. مان اڳ ۾ ته ماڻهو ڏسي نه. مان ته يڪا چوان پيو ابا ٻڌ ڳالهه ته. لعنت تون هتي ڪيئن آيو آهين ڪاٿو جو آهين؟ مان سر ڪشمور جو. ڪشمور جو ته هتي ڪيئن آيو آهين ٺل؟ هي پڦي جو پٽ آهي نه ماڏي آيو آهي. پڦي جو پٽ آهي. ٻيو ڪو نالو نه ٿي وا لانچر. لانچر خان رهي رکيل. ڌوڙ پئي ٿي بوٿ ۾. هيڏي آ. ابو. سر السلام عليڪم. ها سر سوري هي مسئلو هي آ ته اصل ۾ جيڪو لانچر نالچر جيڪو فون تي ڳالهه هلي پئي اهو همراهه آ سائين لانچر ان نالو ان جو لانچر آ. ها. ها سائين هي جيڪي ٽڪ ٽاڪ ٺاهيندا ڏٻري فيس بڪ تي. اوهيو. ها سائين ها. سر مان نفري کي پوئتي موٽ ها ڳالهاء ايس پي صاحب ڳالهاء. ڳالهاء با صاحب مان. ابا جي ابا. نه سر نه جي ها سائين ها بلڪل مان بلڪل ايندم توهان جي دعوت تي بلڪل ايندم هي يار ٿي ويو با منهنجو دوست آ تمام معتبر آفيسر ٿي با. نه سائين نه نه بلڪل. ها اسان سڀ اينداسين. نه سائين صوبيدار تمام معتبر آ. صاحب کي چئو 500 چئو خرچي وٺي ڏي. نه نه سائين ٺيڪ آ صاحب کي چئو اسان ڪرايو ته ڏين با. ها چويس چويس پاڻ چويس با. ڳالهايو صاحب. جي سر. ها سر هي ڪو فني ماڻهو آ فنڪار ماڻهو آ آرٽسٽ آ. اسان وري چيوسين لانچر هي جو چئي پيو نه ڳوٺ ڳوٺ ڇا کان موڪليس پيو. اهي ڳوٺ ڇيڻا کڻي ٿا آهن نه ٻارن جا. ها سر ها. نه سر هي فنڪار ماڻهو آ فنڪار سنڌ جي سونهن سائين اداڪارن فنڪارن جي لاء اسان پوليس وارن کي به عزت آ مولا هنن کي خوش رکي هي سائين ائين سمجھ سنڌ جا هي سمجھ ائين سمجھ هڪڙي جيئن نه ثقافت چئبي آ ثقافت کي فنڪار اجاڳ ڪندا آهن سنڌي گيت ڳائي يا اداڪار ماڻهو سنڌي ڊراما ٽوبلوز ڪري ڪري جي سائين جي. صاحب چئي ٿو ڊالاڪ ٻڌاء لانچر وارو. ابا ها سين ڏاڏي کي چڪيو هو اسان جو جهيڙو هيو نه پاڻ ۾ ها ها هيو ته ٿڪ به جهڙو صاحب ها پوء به گولي مان کي 8 گوليون لڳا با ها 8 گوليون لڳا 4 جي 3 جا هيا 4 ايل ايم جي جا صاحب کلي ٿو الله حياتي ڏي پاڻ کي چويس 500 چويس ها ها صاحب ٺيڪ آ سر مان وٺي ٿو اچان. صاحب منهنجو با ڇوڪي هو. ٺيڪ آ سر ٺيڪ آ ٺيڪ آ سر ٺيڪ سر. آواز سوري يار اسان کي خبر نه هئي ته توهان فنڪار ماڻهو آهيو. مولا توهان کي خوش رکي. صاحب چئي ٿو بابا هنن کي عزت ۽ احترام سان گاڏي ۾ کڻي اچوس. رات صاحب توهان جي ماني به ڪئي آ ۽ صاحب توکي خرچي ڏيندو اسان پاڻ توهان کي 500 وٺندا آهيون اسان کي چتي ته نه هڻو نه. هي موبائل ته موٽائي ڏي نه. تنهنجي ڪهڙي؟ هي با. هلو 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 گاڏي ۾ هلو سر هلو واه واه واه.